في نولي قدتي كرا دداتي وان قد كفلدك كي تسري تيسيسا دلقيت مروتو يسرى برباچس والله العبادان مدرابا ليس دوغور عبادان مدرابا ليس برنوت اتهاجمتي أناف أسمان قوس رنتا خينيس سنو هندنا ما حجي تيسم برا واي حجي دا نمي ربين وفقه حجي رفورا جرتن حجي دي مرام قبويتن بردا دبسا كتاب حجي دا ددا كافانا ددا تنقباي أكسما برنوتا سغلي كولمائين واي حجي رت تمساتا جرن انترنت رت تلفزيون رت خراري دوتين خرار دداتين تعليم أحكام حجي واي حجي دا بروني سنرد تاجرات نبي خيني صلى الله عليه وسلم أكجي خذوا عني مناسككم حجي تيسن نرى كبدا نرى بردا أكن كرابولت أكن أججت أكن إسني لفقايت حجي تيسن دلغمو قبدي جنبين صلى الله عليه وسلم تناف سكنتان كين يكون برنو تواي حجي حجاجة دميسو حجاجة تيسو حجاجة غرسو حجاجة هبتشيسو راف توعيا إسانغو دوراف واي دوغورا رتتييفا دوغورا كان بيكي إرا سرا ويجونا من حجي ورطوكو دوغورا إسا بيكي إرا كرا سريدا إرا قبتي أكناتو دوغورا كناتو سريدا جي عبادة إسا تحجيداتا أكسيت سريفا چودن دايا جيچو دوغورا هدو تجرى حجي كيست سنرا أخطاء تضع في الإحرام من الميقات دوغور حجاجة كيرو حجي ميقات راحلة إساني تأرغمو تيرا بكتنا توان دوغوران تيرا نما هدو توان دوغورا نما هدو ركادو بيت كمالي تاتي نما هدو تو هو اللالان وابل ليس ميقات وقود النمالي بوفة جنة كيلا بك حجي في عمرة الراحلة الدنيا تنهم داغ قدام تميقات بتو إسين تم بكشن كلتي هندا نمن الدنيا رادفو خراشنن كنا إرى دبرت ما كرغايج خراشنن كنا بوفة كانت الأبتة حج في عمرة إساهدته أكست دبرون دركا متعيج فكينيف وربيتين رادف كخرا يمن رادف كخرا بها إفريقيا رادفو يلم ميقا تجامتو جاموتو تكابوفة أكست قدام جريج خلفديمو هنگو يسبغي محطة سنتكاتا بيا بوفتا ميقات ينو كان بيرو هنگو غي اچتي لتنابته احرام إسا فته حجي إسا عمره إسا لبيك جهنته أكسد دبراي خطياران كلين سنتمو هنگو كيتا إسا غي لته أكسد دبراي خرا سني رند برت موغا سني دبروس هنگو كيتا إسا سري إسا غي أكسد لته دبراي غاري إذا كنا كنتي ترك الحرام من الميقات ميقات الرا أخطاني قدان تقدو قر درا ميقات قد مكانا بوفة التحجي في عمرة هدتشون دركما تيكان أصو حجي هدى النبير دبرون دو قر فدو كلين سر تيارا هادمو فدو لقر جيب الددات هادمو بك بوفة إسا قد مي كي تحجي هدتشون دركما تي ميقات جنوسن بير دبرون انتو فكين يفنان بيتين يرادف وسيت مقصو حجي إسان هدتين طيارة كوي يابته برره يو جدت ماتار بوفته جدت وقت طيارة كبوتات وسو حجي هدتين دبر ميقات بير دبر دو بربوتات وفدوب ديبه بك ميقات سنت أجر هدتشوتو دركما يستتها يجو حجي هدتن ملي أتتو ربيع رادو فوقني دمي سوبر بانو هجوما بوفتا تيارا بولت تيارا وسنتو وصولين سن نكوبو يتجو كاما سديكتة كاما كيتلي ورغيفتة وفتا هراما مرتو دي سنيفي هنسولا أدي تك وفتا بروهن دو في الرابات سنة ودو اللي يتو ركع لما صلاة دروما تيارا كيزت لكتين سافي أوبي كان mana bakke rakaatu tille godhachuu dandeessa jechuudha yoo dirree xayyaaraatti isee mijjatin
eega dhuftee dirree xayyaaraatti uffatuma kee uffatta jechuudha. Uffannis manallee uffattee dhuftu tokko miti. Akkasitti qoqqooyte jechuudha. Hogguu xayyaara ol seentee xayyaarri siin ka'e achirra hidhatte jechuudha. Labbeeka jechuudha. Labbeeka umratan mutamatti'an bihaa ilal hajji. Yoo nama biyyaa dhufe hedduun tamattu'a dura umraa godhee eegasii hajjiitti aansuu kana filatamaadha. Kanaatu irra laafaadha. Kanaatu barbaachisa. Akkasitti hidhatte jechuudha. Barnoota keessatti isin ibsamuun ni mala jechuudha. Hogguma xayyaarri lafarraa sosso'ee karaa seente hidhatte. Maaliif meeqaanni kuni bahara wal qixa jira. Sirriin isaa jechuudha. Sirriin isaa wal qixa baharaa waan ta'eef xayyaarri achitti waan yeroo siin kennineef waan hin dhaabbanneef waan suutan deemneef duratti hidhachaa deemtus rakkoon qabu yaan olamaan. Osoo meeqaa tan ga'e namni bararaa jiru duratti hidhata jechuudha. Akka irra dabruun isaa hin shakkamne akka isaa mirkanaa'u jechuudha hidhachuun isaa. Dogoggorri duraa hamaan miiqaata irra dabru osoo hajji umraan hidhatinii jedhu. Gaari. Nabiin keenya sallallahu alaihi wasallam waa'ee miiqaata hogguu ibsu hunna lahunna waliman ataa alayhinna. Shanan kun warra bakka san jiruuf taate warra karaa san dhufu biyyuun fedhe irraa dhufu. Addunyaa guutuurra baadii irraa dhufu. Warra karaa san dhufuuf taatee jedha. Hadiisa Bukhari fi Muslim odeessan keessatti kun dogoggora tokko. Ihraama dhiiftanii osoo hajjiin hidhanne hin dabrinaa miiqaatti bira. Baarakallahu fiikum. Lammaffaa tarku lubsil ihraam. Uffata ihraamaa uffachuu dhiisuun khataa dogoggora tokko jechuudha. Uffatuma kan uffadhee ofirraa qabu kana. Kootaa fi jaakketaa fi shaamizaa fi kofoo fi tooba kan uffattee mudawwara uffattee ustee hajjii yoo hidhatte. Sirrii qoonni dogoggorte jechuudha. Dogoggorte. Uffata san hundi ofirraa baase. Takka illee hin hambise. Walaa kaalsii fi butaantii fi waan takka ofirratti dhiisuun hin barbaachisu. Namni dhiiraa. Maal godharee marxoo adii takkaa fi tagaraan banaadhaa marxoo hodhamtes hin taatu. Ansoolama jechuudha. Ansoolaa lama bitateetuma tokko marxifatee tokko uffata jechuudha. Uffata kana dhiisuun uffata birootiin hajjii hidhachuun uffata birootiin umraa hidhachuun dogoggora akhtaa irraa jechuudha. Adaba nama adabsiisa jechuudha. Namni uffata birootiin hajjii waa umraa isaa hidhate waan adabamu qaba jechuudha. Yoo guyyaa sadii soomanuu yoo ta'ee takka qalee nama nyaachisu yoo nama jaha nyaachisu kana keessa walii filata jechuudha. Guyyaa sadii soomanuu fi nama jaha nyaachisu. لأنه محظورات إحراما وأن إحراما كيست دومه دلقيتشو أما قد وقرا لما سنين نجرا تقصو حجين هدنه ميقات برا دبرو بوفتا حجي برا دبرو إنه تقومو حجي مهدته وفتا نورمالا نمي وفتا كنان وفتا حجي ديسه هدتشو إساتي جنه كل من دو وقرا هم برباچس الرافو يقو برباچسا ورا دو وقرا إساس الرفترب ماتايسو حجي تينيا في تيسني لتا مسلمتو توندا تسير قبضت تكيبلمت تا قوتم تربن واتايسو برنوتي تانو قلت ديبنا وصلى الله